شروك نسرح تحاسبنا عوية عتر إيد لينا البرنامج دمو garbage in garbage out البحر كونسبت نيو تعملتيو لخونا ابلكيشننا ندحر حما انبوت اتينا له حما اوتبوت كنا يخلي ينماليو نابنت لخونا ابلكيشن عمت بر تقبلو هندي عمتنا مخنا كرينا لخلا ابلكيشن كنصرح تدلينا اموت تتقامينا افيتشر لو ديت ويدما افيتشر لو عمت مرتاتيو فور اكزامبل 2055 نحيوتيو معناتيو اتو بروجرامنا نيجاتيف لخونا عدما كنا يخليو معناتيو نيجاتيف عدما سالي لدما اتو لوزو اوتبوت انفاليد ويدما تخكر زي خونا يو معناتيو انا همجرنا بروجرام كابزيهم حماقات البحلو إنبوتات ويدما إنفايد إنبوت همجرنا كنكالا خلو نخيل سلام طعنا حبلي إنكو عمزة سلام مساهم نما عنت نمهارو بزعبا إنبوت فايليشن يوم وايل لوب تتقيمنا همجرنا تتقيمنا تخكلنا إنفورميشن كأتي هم نقوره كنرئينا مالتيو بزح شفنسنا دمو نفت تمرتي بكتانتا أوزني فيديو دما بزعبا إنبوت فايليشن كنمهارنا مالتيو همجرنا وايل لوب تتقيمنا أتي بروجرامنا تخكلنا إنفورميشن كسع لقني درس نتو تتقيمنا إنبوت كتير يخيل نمال نقولوا منجدي أبزا كنت صحفينا ماتيو خزين حسونا يو حسقو بروجرام تايو لخونا بروجرام عم تبرت تيقمو ندحرز عم تبرت تقيم مالتيو خزي لنا العدمه لنقرنا ابلكيشن كنت صحف حسينا مات خاص حاسيهم تو تخكلني عم تبرت لخون نخل حدا نيجاتيف كون يولي ودو مچم ام نيجاتيف عم تبرت ولا سبب يلي فيتشر لخوني خلي خذ دخل تشعيش شوعتي بفرنجي خوني خلي ماتي مخاتو جانا ابخل تشعيش شو سلنا سلازي تو بروجرام انا حاسينا ينينا تو تتقامي تخكلنيا عم تمرت كسعلت تدرس ماتي فاليد البحر ماتيو ودما سيلو تخكلنيا ميكسنس لقبر عم تمرت كسعلت تدرس بترغاغامي نتي قديلنا نينا مالتي تو تتقامينا دحريو تخكلنيا انفورميشن ودما انبوت مساتي بتشاينا عندي عم تمرت مخانو ننغرو ماتيو ندحر لي خونا جن كسع تدرس ودما ابلكيشن كسع تخكلنيا انفورميشن تقامنا لاتي كطيقو يغبا ماتي نعم تمرت خزي مور اكزامبل زو نكسرحت لنا كلير كوني ماتي خزتين جمر انتنا مجمرا كرنت يير تاعنا نينا خزل لنا عام تمرت بفرنجي 2016 شيء هو همزي ولدو دحري انت برز يير دما تولدنا العام تمرت خزي سينا زيرو نولو خز زيرو نولو دحرتين بالماتيكو وايل نخفت وايل تايو إننا نيرنا بالحلفة لخونا كود اوف بلوك مالتيو بتدغاغامي وي دما بلي مقراص سينا لوب غبر تريلنايو نتقمول كيورد ينا نيرنا ورو وايل لوب مال خزهم تريلنا خزي تاين حسبانينا تيو تتقام بروجرامنا حما انفورميشن تاتيو وي دما انفايد لخونا انبوت تاتيو مالتيو بتدغاغامي تو تاسمو زو تخكلنا انفورميشن كناتي كنتقمو نينا ماتي ندحر تخكلنا انفورميشن اتي جن زو وايل لوب تاتيو لي وايل لوب كاوز وايل لوب كوصنيو مالتيو سينا دنا نينا خزي تاينول مجمرا سكانر نيو سكانر نولمو تاينول ييرنا برزير تاينيرنا مجمرا برزير هاف زيرو تحتي كونيولي خزي لزان اور ايكوا وي دما زيرو وي كازيرن تحت خون يولي ورا اور يازيا برزير نا جريتر ذان كرنتير لا خون يولي لعلي 2026 خون يولي مع 2027 2050 كذا يسرح مالتيو نيجاتيف برزير لا اي نقبلي مالتيو همزيا تخوينا تاينبل سيستم دات اوت دات برينت لنا بليز انتر يور برزير نو لسينا بليز انتر يور برز يير ورا همزينو ده حريو برزير لنا سكانر نيكست equals to scanner.next حري فينا برزير greater than current year إننا ويدما or برزير less than or equal to 0 تاني لو زمالتيو this is invalid year this is invalid برزير إننا please try again نقول لنا ما تزي منتي نمنتاي تدقق متيقنا كيف تتقامينا نمنتاي هم دقملو نفلط لنا وزمالتي أنا برزير ندحر لعلي 2026 خوينو ويدما برزير كاف زيرو تحت ويدما نيجاتيف تخوينو اتو تتقامينا كنغرون إن تايت صقم هم نغاطمو ورا ويدما تو انفورميشن اتيو فاليد هم ليخونا كنغرون إن ماتي نغرون المغنيات دمو بنتاي بزو if statement تتقامنا ندحر ترو خوينو زوزنيو انفورميشن كغنيو سبنا مالتي يوز تتقامنا همنولدو ندحريو تاينغبر ندحر كله تخكل خوينو مالتيو ز بروجرامنا نافزنيا لاين 10 عتك مصي مالتيو سلا تاينبل مالتيو انت ايج نا كرنت يير ماينس برزير دحريو سيستم دات اوت نا يور ايج از ايج نولا مالتيو خاز تايو لغبرلو جست حنت شعن مدغا مالتيو برزيرنا لاتنايو برزير كاف زيرو تحتي ويدما زيرو تخوينو ويدما كاب كرنتير نلعل تخوينو زني بلوك كود والله هم زي وايل لوب لا ماتيو لازرت يا توعل مالتي خزي بالحلفه امرنا تاي قبر every time وايل لوب زني ترو فورس تشيك قبر مالتي اذا ترو تخوينو نافتو بلوك يعتي ندحر فورس خوين جن زي كله سكيب غيرو دارغا همني لا قصيرو مالتي ناوي خد ناب لاين 17 يبل مالتي سلازي اتتقامنا
تخكلنا انفورميشن كساليتي درس او زي نزر مالتي او زي لازرنا نوعل زي تايبهال انبوت فاليديشن اندحر تخكلنا انبوت لقيتنا تبروغرامنا كسع تخكلنا انبوت لنأتي وينما هو كسع نأتي مالتيو تو بروغرامنا كتيقلنا اي مالتيو خذا او زي تبصحنا تخكلنا انبوت اتينا نينا نماليو مالتيو اندحر تخكل لي خونا كن او زي لازرنا نوعل هاي نوتيكم مالتي خذي أران نقرأ بحدن رأيا خذران كل أيام please enter your birth year لإني أوكي مجمع إلى 0 كله تحمل الجد أوكي this is invalid birth year please try again لنا مالتي إيش نحرم خونو تخكيني أكيد 1992 تريا your age is 34 إلني مالتي هذي تايو 0 مبيلني 199 تكتلو تخكليو هاتو تي condition زي condition زي false خونلا هاتو birth year كاب زيرو تحت يا خوني كاب كرنتير لن لعلي خوني سلازي زوجني سكيب يجورو زي كالكوليشن هابن يخون زيا يري الله ماتي خال اي ران ورمو 2055 كدي مالتي بليز انتر يور برذر لني 2050 كولمو نحسر حدي سر حنري مالتي يسر يخمو ذيس از انفاليد برذر لنا ماتي است نيجاتيف خاكتيلو 480 يا ذيس از انفاليد برذر لنا خاصه نقبر لنا مالتي انبوت فاليديت نقبر لنا مالتي زي بروجرامنا حما انبوت كيقبل نكالا خلنا مالتي انتشنالي ويدما لا فلتنا هم نقبر لنا مالتي سلازي اوزي تخكلني انفورميشن بيان تنخل خازستي 190 كول اوزي your age is 46 لنا مالتي زي input validation نتفالي سوا hopefully هم جرنا وايل تطقمنا نايتو تطقمنا input validate نغورو ترديكم يولو العاونيت نيني زوزني فيديو تفوتيهم ويدما تقام غيرهم توسيدهم لايك سبسكرايب غير ترسعوا next time سعنقانا بدحان صنحو يغني اللي